سلام كم يتسنعكم كبرات عزب تعرتاو زينا سبورتنو زينا زغرب لكم ميكال عادكم بفدريشن أتلتيكس زوبا عن سبا ستوردبه كاب نوسان زوباتات كرن قلب حمل مالو عدتا كيسان ستواتو أتلتات زتصادفو وددر أتلتيكس تخايدوم زي بعسان حدن تحساس أب كتما كرن بكلتي تصوتا ستخايد وددر نايقويا مرور كينو نايدك توبعتيو جونيورن شينيرن أب نايدك أن شيخا بناي سيني وددرات كم ستخايدو علامو خام نابا هاقرا وددر هاقر قواراج مالتو قويا مرور زخون مدلاو نمقوار مخانو زبتسحنا حوريتو يملكت نوزو بعد كريزان بناي جونيور بكلتي تصوتات قبل زولتو الوددر ام ناي سينيور دك تبعتو حيا الوددر كايدن كل ام ناي دكان شيخا بنصارو واحد تساتفنت ناي بقعت فيلين ترايوم ابزي اب سلسر عكاتا استخايده وددرات كازم صعوبات لتا عوتات كوينوم الله ام 10 كيلومتر سينيور دك تبعتو قداما يوناس رزنه تشلام حرش حنافا كخون كلا عبد الرزاق سليمان تشلامي 800 نافا سارسيكا شمند منغسو تشلام 600 نافا سلسيوم كاب كرن بمخان تشليمو مالو أنا 8 كيلومتر جونيور دك تبعتو مسن ملكت قدامي ألكسندر تسفاي عتا كليزان 800 نافا كالاي هرمون قبر نقص عتا كيزان 600 نافا صار ساي أبل فتوي كرن تشلامة 400 نافا كوينو مالو أمني دك أنسيو سينيورا ناي 6 كيلومتر قدامي ترايل في الساعة عتا كليزان تشلامي 800 نافا كاليت روزات غلبران كرن تشلامي 600 نافا صار سيتي هودا حسن كرن تشلامي 400 نافا بمخان استدالو لنشلمات تقبلن كابنت فتا سبورت كتما كرنكي وصانا زغبركم تعزبتا بتا كتما بفدريشن قدم بشكتا زوب عن سواتو ديبو زكايزلو وددرات يغصلالهم እዚ ካብ 8 ተሓሳስ ጀሚሩ ዝካየድ ዘሎ ውድድራት ካዞም ስዕቡ ተቐዳደምቲ ዝስዕብ ነጥብታት ብምውላል ይቕፅሉ ኣለዉ ኣብ ናይ ቀዳማይ ዲቪዥን ቀዳማይ ዓድል ሓመድ 28 ነጥቢ ብምውላል ዝመርሕ ዘሎ ክኸውን ወለ ገርግስ የጊን ዳህላ ኮልደ ትንሳኤን ካብ ወከፎም 7 ነጥቢ ብምካብ ዝኽተሉ ዘለዉ ተቐዳደምቲ እዮም ኣብ ናይ ካልኣይ ዲቪዥን ከዓ ተቐዳዳማይ ሮቤል ዘረ ማርያም ዝመርሕ ዘሎ ክኸውን ኢዮብ ጋይምን መድሃኒ ገብረ ስላሴን ከዓ ካልኣይን ሳልሳይን ደረጃታት ብምሓዝ ዝስዕቦ ዘሎ ተቐዳደምቲ እዮም ኣብ ሳልሳይ ዲቪዥን ኤቨን ኤፍሬም ሄኖስ ወልደ ገብርኤል ኤቨን ታደሰ ቀዳሞ ሰለስተ መራሕቲ ክኾኑ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ሊድያ ተኬ መራሒ ዘላ ተቐዳዳሚት ኣላ ደሊና ዘረ ማርያምን ሰሰን ዳዊትን ከዓ ካልኣይን ሳልሳይን ደረጃታት ሒዘን ዘለዋ ተቐዳደምቲ እየን ناستات كلتا وارع ككير زغني سبورتا وددار نو زوبا شامبوكو تزازيموم نعودتات كعسو غري مربب اتلتيكسن قدم بشكتان حقفو ككير زغني وددار كعسو غري حموشه غانتاتات كسادفان كلوا غانتا مايان بساب هلول النطبات الشلاميت وانشان 9000 فان كتكون غانتاتات سلامن صنعت اندما كالاين ساسين درجه بمحز وكفن تشلمت 9000 كوم 4000 بمخان نوددر زازيمن 4 غانتاتات زتصادفو قطمات كعسو مربب دما غانتا غاش مايان بسا سمرتن بقدم تغتل كاب قدم اكساف ساسي درجه بمحز نفس وكفن 4250 كوم دما 1500 نافا شلمات تقبلن ኣብ ኣትሌቲክስ ቅድም ብሽክለታን ዝተዓወቱ ኣትሌታት ድማ ዝተፈላለዩ ሽልማት ካብ ኢዳ ማሕዳር ንዞባ ሻምብቆ ኣቶ ካሕሳይ ኣስራትን ካልኦት ሓለፍትን ተቐቢሎም ኣብ ዞባ ጾሮና ስፖርታዊ ንጥፈታት ኣብ ቤት ትምህርቲ ተኻይዱ እዚ ካብ 23 ሕዳር ጀሚሩ ክካየድ ዝጸንሐ ስፖርታዊ ንጥፈታት ብ14 ተሓሳስ እዩ ተዛዚሙ በዚ መሰረት ኣብ መንጎ መባእታ ኣብያተ ትምህርቲ ዝተኻየደ ውድድራት ዘንስዕባ ኣብያተ ትምህርቲ ዕዉታት ኮይነን ኣለዋ ቀዳሚት መባእታ ቤት ትምህርቲ በርሀ ጻዕዳ ካልእቲ መባእታ ቤት ትምህርቲ እምነት ሚስዮን ሳልሰይቲ ከዓ መባእታ ቤት ትምህርቲ ቅድስቲ ኦርሴላ ብምዃን ክሽለማን ከለዋ ኣብ መንጎ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ጾሮናን ኳዓቲትን ካብ ምሕዝነታዊ ጾታ ተኻይዱ እዩ በዚ መሰረት ኣብ መንጎ ዘናቤተ ትምህርቲ ዝተኻየደ ናይ ኩዕሶ እግሪ ጾታ ጾሮና ብገፊሕ 8 ባዶ ክትዕወትን ከላ ኣብ ናይ ኩዕሶ መርበብ ድማ ጾሮና ብክልቲኡ ጾታ ኣብ ልዕሊ ኳዓቲት 3 ባዶ ተዓዊታ ኣብ ዜናታት ወጻኢ ምስ ንሰግር ክለባት ኤውሮጳ ኣብ ዝመጽእ ወርሒ ጥሪ ኣብ ዝኽፈት መስኮት ምስጋር ተጻቱ የድልዮን ዝበሎም ተጻቱ ምዕዳግ ናብ ዕዳጋ ይኣትዉ ኣለዋ እንግሊዛዊቱ ክለብ ቸልሲ ንስፓኛዊ ተጻቱ ሪያል ማድሪድ ኢስኮ ናብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ ንምግዓዝ ካብ ስታዲየም በርናቡ ቀጠልያ መብራህቲ ተወሊዕላ ከም ዘሎ መርበብ ሓበሬታ ዴይሊ ሜል ኣፍሊጣ እዛ መርበብ ሓበሬታ መግለጺያ ቸልሲ ነቲ ተጻዋታይ ንምግዛእ 44 ሚልዮን ፓውንድ ምስ እትቕርብ ክትወስዶ ፀገም ከም ዘድልያ ኣፍሊጣ ዘላ ሪያል ማድሪድ ነዚ ስጉምቲ እዚ ትወስድ ዘላ ንዝመጽእ ወርሒ ካብ ቶተንሃም ክወጽእ ዝለዓለ ተኽእሎ ከም ዘለዎ ንዝገረሉ ዴንማርካዊ ከፋፋሊ ክሪስቲያን ኤሪክሰን ቦታ ንምሃብ ምዃኑ ይንገረላ ኣብዚ እዋን ክለቡ ንምሕዳስ 160 ሚልዮን ፓውንድ ተሰሊዕሉ ዘሎ ኣሰልጣኒ ቸልሲ ፍራንክ ላምፓርድ ንምምጻእ ኢስኮ ናብ ለንደን ክሰርሕ ተጽቢት ይግበረሉ እዩ ኢጣልያውያን ክለባት ናፖሊን ሮማን ተኸላኻሊ ኣርሰናል ሲያር ኮላሲናች ናብ ሕቑፉ ንምእታው ይንቀሳቐሳ ከም ዘለዋ ይንገር ኣሎ ኣብዚ እዋን ኣብ መጉዳእቲ ዝርከብ ኮላሲናች ምስ ክለቡ ዘሎ ውዕል ኣብ ዝመጽእ ክረምቲ ዘብቅዕ እዩ ኣብ ናይ ሎሚ ዓመት ስፖርት እዚ ተኸላኻሊ ንክለቡ ኣብ ኩሉ ውድድራት ምዃኑ ኣብ 16 ጸወታታት ጥራይ ተሰሊፉላ እንተኾነ ግን ክለባት ናፖሊን ሮማን እዚ ባገን ምስ ኬራን ቴነሪ ኣብ መጉዳእቲ ምህላው ክሰልጠን ዘሎ ዕድል ጸቢብ ምዃኑ ይንገር
كبرات تعزبت عتاو زينا سبورتس أبزي فتصم سلام